سٺي ڳالهه آ پر جيڪا اها ڀڙوه لاڌي ٿي نه شورن لپسٽڪيون هڻي اڇا ٿي ۽ ڪيوٽ ڳويون ڏيکاريندا وتندئي هت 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 ڇا ڪيان تنهنجي ڳوئي کي مان مانکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي هڪ ته تون موبائل ۾ اندر آن ٻاهر هجين ته توکي خلاصو به ڪيان هاڻي تون آن اندر هڪڙا اهي ڌونسيل شورا اهي نه وڻندڙ واري شيء ٻيو هڪڙو ڪتي جو پٽ هوندي گولڊن وارن وان ائين ڏاڙهي هوندي اٿئي هلڪي سڪو چوپڙي اهڙو وا ڄڻ ٽٽو آ ماڻهو ناهي ٽٽو آ اهو ٽٽو هڪڙو شيري اکين سان اهو بس جهڙي مهل ڏس نه شوري ٿيڻ جي ناڪام ڪوشش ڪندو هئي هيڏو لن هوندو هئي ڀيڻ جي چڙ جو ڀائي ائين ڄنگهه ۾ لڙڪندو هوندس ها اها ڳالهه ٻي آ ته هن جي ٽٽي ۾ اهو دم ڪونهي جو بيهي رهي باقي هاء ڪلاس جو ڀڙوو مرد هوندو هئي اهو ڀيڻ جو چڙ اهو مان ڪڏهن مون کي نظر آيو نه مان اهو توهان کي ضرور ڏيکاريندم ٻيو هڪڙو پٺاڻ اٿئي اهو ڄنگهان ائين ابتيون ڪري وات ائين ڪتي آنگي ڪڍي، يار توکي تو ۾ اهو ڪتا پن ڪاڏئون آيو آ، انسان هيان تون انسان آن اهو به ته سوچ نه، جيڪا شوري ڪرون ٿا ڄنگهان کڻي ائين دادلو ٿو ٿئين، هيڏا ٽٽا اهي ويڪرا ٿي ويا ٿي ڀيڻ جا چڙ، هڪڙو ٽٽو وڃئي ٿو خيرپور ٻيو وڃئي ٿو هيڏي سانگهڙ، اڃا ڪيڏا ويڪرا ڪندين، سڄو پاڪستان گهمائيندين يا ٽٽن کي. اهو ايڏو هاء ڪلاس جو ڀانچو ٿو ٿي واھ قسم سان مان کي اهو اصل ئي نه وڻندو آ مان چوندو آهيان ڪنهن ڏينهن منهنجي سامهون اچي ته ڄنڊن کان وٺي ڀتين ۾ هڻانس ايڏي لعنت ٿي واھ اهو هاء ڪلاس جو ڪراڙو هڪڙو ۽ عمر ڏس پنهنجا ڪم ڏس قبر ۾ پيو آن سڀاڻي مرندين مٿي ۽ اهي اهڙا ڪوڙا هڻندئي قيامت وارا چوندئي هي هر ڪوڙي تي بل ڄارائيندئي اهو بل ڏيندو وت اهو بلر ڪتو به هاء ڪلاس جو هيڏو ڪاڪڙو ڇا ڪيان توکي اهو ڪهڙو ٽيلنٽ آ تنهنجو ڪتا پن تو ۾ ڪاڏئون آيو آ اهو ڪتا پن مونکي سمجهاء ٿورو انسان مان يار ٽڪ ٽاڪ ماڻهن کي ڪتو بڻائي ڇڏيو آ ڪتو هڪ.